السلام علیکم دوستو، میں محمد حارث، تساݙے یوٹیوب چینل حارث خان ولاگ دے نال فیس بک پیج دے پئے۔ انشاءاللہ امید رکھساں سارے دوست خیر خیریت نال ہوسن۔ تاں موسم ہی کافی چنڳا تھیا کھڑا ہے، لیکن اللہ تعالیٰ رحم کرے۔ ہک تاں ساݙیاں کݨکاں تے کافی صبح صبح اساں کبوتر اݙائے تے تقریباً اڄݨ تک گھر نہیں ولا میرے خیال ہے۔ ہݨ لاندا ودے تاں تمام دوستاں کوں ݙکھینے ہاں تے او اتھاں ڈھہہ ڳیا ہے تقریباً۔ چلو میں آکھیا چکر تے ویندا پیام، نال ہی نال تھوڑا تمام دوستاں تھوڑے کبوتر ݙکھا گھناں تے تھوڑا ونڄ کے تھوڑا اڄ ٻاہر دا ماحول ݙکھینے۔ ہک سویرے اݙائے سے او نہیں ولا تقریباً۔ فی الحال رش کونی، میں آپ ݙاڑھی بݨاوݨ آیا ہم تے اے تقریباً چاچا دی خیال کرو۔ نہیں نہیں، بچ ڳئی ہے، بچ ڳئی ہے۔ تاں حالے رش کونی ایݙا ہے۔ تہاکوں ٻاہری ماحول ݙکھائے، مندر ہی ݙیکھو چا۔ خالد صاحب، ساݙا نمبر کیڑھے ویلے ہوسی آؤ؟ پکا 1 گھنٹے بعد؟ اڄ تو کا عید بڑائی پہ کے چکر ہے۔ سیزن ہے بھائی۔ لڳدا ہی میں اے ساݙا ٻہوں گھاٹا یار ہے، محمد عمران۔ خیریت ہے؟ کے پریشان کیوں تھی ڳئے؟ کوئی پریشانی کوئی نہیں۔ اچھا۔ ستا پئے۔ ستا پئے ہے نا؟ ستے پئے۔ اڄ تھوڑا جھڑ بݨے تاں وتیں قطرہ سم گھنا۔ چلو، اللہ تعالیٰ راضی سو۔ اساں آپ ݙاڑھی بݨاوݨا تے فی الحال ٹائم کونی، بس ڄلدے ہیں بھرا۔ کیا چاہیدا ہے؟ ہیں؟ میں کھوے نا؟ خیر، تھوڑے جنے کھوا چا۔ کیندے ہن؟ شہزاد آندے۔ شہزاد کیڑھا؟ اچھا، اس دے ہن۔ اللہ تعالیٰ کوں جنت ݙیوے۔ اچھا، ٹھیک ہے، ڄل توں کیندا پتر ہیں؟ ارشد۔ ارشد دا؟ ارشد کچے والا؟ ہاں، ارشد او۔ اللہ پاک تیرے پیو کوں جنت ݙیوے میرا سوہݨا۔ ٹھیک ہے، ڄل۔ چنڳی ہے۔ میں کوں لڳدا ہے اے ہݨ اکا سکدے پئے نا۔ اے ٻہوں ڈھیر سکدے پئے، اساں آپ اے جو پگھرو پگھر تھئے آنے ہاں۔ بہرحال اوکھے ہیں کہ سوکھے ہیں؟ بس اتھاؤں ریت ہائی تے سائیکل کوں ساݙے کول چلدا ناہی، گڑے وات آندے پئے ہاں۔ ڄاݨ کے اوکھے تھئے وے۔ اے پگھر تیکوں ݙسدا پیا سی، ایݙا بالکل حالت محمد رمضان چیک کرو تے گݙی موسم بڑا صحیح ہائی تے موسم واقعی ہے، ایچ ڈی موسم دی کیا۔ سپیڈ ݙے، سپیڈ ݙے۔ میرے کوں لڳدا نہیں چڑھدا نا۔ جیویں کہ پہلے آکھیا ہی تہاکوں اڄ کچے دا ماحول ݙکھائے نا، میرے خیال وچ نہیں کھڑے نا۔ تاں انہوں نا ٹریکٹر اے سامݨے تھوڑا جتنا زوم کرے نا، تہاکوں وہی ݙکھے نا۔ میرے خیال اے چھکیندے پئے نا کݨاں کوں۔ ݙیکھو نے کیویں کس طریقے نال ہے، تو تمام دوستاں کوں اے ݙکھے نے۔ تے بہرحال اڄ ساݙے کچے دا موسم ٻہوں وی آئی پی بݨا کھڑا اکا۔ ایویں بہترین بݨا کھڑا نا۔ تے محمد آرے میرے خیال وچ ویندا پیا ہے۔ ہاں، بالکل اوہے۔ انہاں میرے خیال ہے تار گھت چھوڑی نے، سامݨے ݙیکھو اے۔ ہݨ چھکیندے پئن، تساں تمام دوستاں کوں اے ݙکھینے، بالکل اکا صحیح طریقے نال لاندی، ایویں پسا لڳ ویندا ہے۔ تاں اے تھاں اے بالکل لہہ ڳئی ہے، ہݨ میرے خیال ہے تھوڑی جتنی رہ ڳئی ہے۔ تاں اے ساݙا گوانڈھی تقریباً ولا آندا میرے خیال ہے چوکھر چرا کے۔ السلام علیکم چاچا، خیریت ہے؟ ٹائٹ وے؟ اوئے محمد حنان، لݙݨے آن ٻئے بندے خان او۔